لا إله إلا الله، لا إله إلا الله وحده وحده، وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومبشرنا وطبيبنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وحبيبنا ووصينا ووصينا ومحبوبنا ومقصودنا ومطلوبنا ومشهودنا وإمامنا ونبينا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله مراد نبی، داماد علی، سیدنا و سندنا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت دا۔ ݙوجھا اہم واقعہ 10 محرم الحرام کوں میدان کرب و بلا دے اندر جگر گوشہ بتول نواسہ رسول سیدنا و سندنا حضرت عثمان ابن عفان، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی اور آپ دے خاندان اور احباب دی شہادت۔ اللہ دے پیارے نبی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے ݙوہائیں عظیم رشتہ دار بھی ہن اور صحابی بھی ہن۔ حضرت عمر سئیں نبی سئیں دے سوہرے ہن۔ حضرت حسین سئیں نبی سئیں دے نواسے، پوترے ہن۔ پہلے بھی میں کئی مرتبہ عرض کیتے کہ صحابیت دا مقام بہت اچا مقام ہے۔ جو نبی سئیں فرمائے، جیڑھے خوش نصیب نے میں پیغمبر کوں ݙٹھے، اوندے اتے جہنم دی کاہ حرام ہے۔ اور جئیں میرے کہیں صحابی کوں ݙٹھے، اوندے اتے وی جہنم دی کاہ حرام ہے۔ سبحان اللہ۔ یعنی تابعی دے اتے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی سئیں دے صحابی، اور انہیں دی شہادت دی پیشین گوئی سرکار مدینہ آپ فرما کے ڳئے۔ بخاری شریف دی حدیث ہے، ترمذی شریف دی، صحاح ستہ دی حدیث ہے۔ سوہݨے پیغمبر احد پہاڑ دے اتے تشریف فرما ہن۔ حضرت ابوبکر صدیق ہن، حضرت عمر سئیں ہن، حضرت عثمان سئیں ہن۔ احد پہاڑ ہلݨ لڳ ڳیا۔ نبی سئیں نے اپݨا پیر مبارک زور دے نال ماریا، فرمایا، اسکت یا احد، ما علیک الا نبی و صدیق و شہیدان۔ احد پہاڑ ہل نہ، تیݙے اتے ہک اللہ دے نبی ہن، تیݙے اتے ہک صدیق ہن اتے ݙو شہید ہن۔ ہک شہید حضرت عمر ابن خطاب اور ہک شہید حضرت عثمان ابن عفان۔ یکم محرم کوں آپ دی شہادت ہے۔ اور جیڑھے ݙیہاڑ اسلام قبول کیتے نے، نبی سئیں آپ دعا دے نال میݙے اللہ کنے منگ کے کیتے۔ مکہ مکرمہ دے اندر اسلام کوں اڄاں تاݨی وسعت، اسلام پھیلا نہیں، قوت و شوکت اڄاں تاݨی نہیں آئی۔ مختصر جماعت نبی سئیں دے کٹھے۔ ایں اثنا دے اندر اللہ دے نبی ہک رات اللہ پاک کنے دعا فرمائے، اللهم أعز الإسلام بهذين، بعمرو بن هشام أو بعمر بن الخطاب. فأصبح فكان عمر من المسلمين. اللہ دے پیارے نبی دعا واسطے ہتھ دراز کیتی ٻیٹھن، میݙا اللہ سائیاں، مکے دے اندر ݙو آدمی ہن، اسلام کمزور ہے، مسلمان غریب زیادہ ہن، حالت اے ہے جو عام تبلیغ وی نسے کر سڳدے، بیت اللہ دے اندر وی اللہ دی عبادت دی اجازت کوئی نہیں۔ دار بنی ارقم دے اندر اللہ دے نبی اتھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دعا ٻیٹھے کرن، میݙا اللہ سائیاں، اے ݙو بندے ہن، ہک دا ناں عمر ابن خطاب ہے، ہک دا ناں عمرو ابن ہشام، جیکوں ابو جہل سݙیندن۔ اللہ سائیاں، انہیں ݙو دے وچوں ہک کوں اسلام تے گھن آ۔ اللہ سائیاں، ہک کوں مسلمان چا کر۔ عمر ابن خطاب دے کولوں غیرت ہے، اللہ سائیاں، عمرو ابن ہشام ابو جہل دے کولوں مال تے دولت ہے۔ ہمیشہ کنے اللہ رب العزت دا فیصلہ غیرت دے اندر وی آندے۔ مال و دولت دے حق دے اندر نہیں۔ اللہ پاک دی ذات دے اندر مال تے دولت دی وقعت وی نہیں۔ اگر مال تے دولت دی وقعت ہووے ہا تے حدیث پاک وچ آندے کہ اللہ پاک ہک گھٹ پاݨی دا وی کہیں کافر کوں نہ ݙیوے ہا۔ حالانکہ فرعون، ہامان، شداد، او کتنے مالدار کافر گزرے۔ اللہ دے نزدیک مال تے دولت دی قدر نہیں، غیرت دی قدر ہے، ایمان دی قدر ہے۔ حضرت عمر ابن خطاب، پچھلے جمعے میں عرض کیتے، تلوار چا کے بیان معرکے دے نال مشورہ تھی ڳئے ابو جہل اینڈ کمپنی دے نال۔ جو معاذ اللہ، اللہ دے نبی مٹھے مدنی کریم کوں راستے کنے ہٹایا ونڄے۔ جب تک اللہ دے نبی موجود ہن، مکے دے اندر جھڳڑا ہے، آپ دی وجہ کنے پیو مسلمان ہے، پتر کافر ہے، پتر مسلمان ہے تے ابا کفر اچ ہے۔ ایویں آپس دے اندر جھڳڑے تے فساد مچے کھڑن۔ انہیں دی نیت اے بݨ ڳئی جو معاذ اللہ نبی سئیں کوں راستے کنے ہٹاؤں، جو کہیں ویلے ساݙے پتریں دے خلاف پئے ہلیندن، ساݙے پیو ݙاݙے آلے مذہب تے دین کنے تھڑکیندے پئن، لہذا ایہو طریقہ ہے جو اللہ دے نبی کوں راستے کنے ہٹایا ونڄے۔ میٹنگ کیتی۔ عمر ابن خطاب تلوار چا کے آمن بھیݨ دے کولوں۔ پچھلے جمعے میں واقعہ عرض کیتا، لیکن میݙے مالک نے ہدایت جو ݙیوݨی ہئی۔ اصل دے اندر میݙے مٹھے مدنی کریم دی دعا جو قبول تھیوݨی ہئی۔ رات دی تاریکی دے اندر سرکار مدینہ جو دعا واسطے ہتھ اٹھائی ٻیٹھن۔ حضرت عمر فجر the time تھئے، تلوار میں ہتھ اچ پا کے آئن۔ اللہ دے پیارے نبی جتھاں تشریف فرما ہن، اوں دروازے دے اتے پہرا پیا ݙیندے حضرت امیر حمزہ، نبی سئیں دا چاچا۔ اللہ۔ حضرت عمر دی تیز ری، ہتھ اچ تلوار، مسلمان نہیں اڄاں تاݨی۔ ݙیکھ کے پریشان تھی ویندن۔ حضرت امیر حمزہ آہدن، او عمر، بگڑیا ہویا معلوم پیا تھیندیں، لیکن ذہن اچ ڳالھ ٹکا گھن۔ ہݨ اگر سچی صحیح نیت دے نال آئیں تاں سوہݨے نبی دی خدمت اچ گھن ٹردے ہیں۔ اگر صحیح نیت دے نال نہیں آیا، غلط نیت دے نال آئیں، تاں اپݨے آپ کوں دلیر نہ پیا سمجھیں۔ اللہ دے نبی مٹھے مدنی کریم دا میں وی چاچا تے شہسوار ہاں۔ ول عمر، اے تلوار وی تیݙی ہوسی تے گردن وی تیݙی۔ خیال کریں اپݨا۔ ایں اثنا دے اندر اللہ دے پیارے پیغمبر تاݨی انہیں دی آواز پڄ ڳئی ہے۔ نبی سئیں پچھݨا کرن، خیر تاں میݙا چاچا، کیا وجہ ہے؟ آہدے، اللہ دے پیارے پیغمبر، ایویں عمر ابن خطاب آیا کھڑے۔ نبی سئیں فرمیندن، امیر حمزہ کوں آوݨ ݙے۔ پتہ لڳ ڳیا میݙے اللہ نے ایویں نہیں بھیجا، میں کیا؟ آ ڳئے حضرت عمر۔ نبی سئیں اوندے دامن کنے پکڑ کے آہدن، لیکن ہݨ دل دی دنیا بدل ڳئی ہے، جماعت دے قدمیں دے اندر غلامی واسطے حاضر تھی ڳئی۔ حدیث پاک وچ آندے، اللہ دے پیارے پیغمبر تے صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتے۔ پورے مکے دے وادی دے اندر صحابہ کرام دے نعرہ تکبیر دی آواز گونج ڳئی ہے۔ اللہ دے پیارے نبی کوں حضرت عمر آہدن، اللہ دے پیارے پیغمبر، ہݨ ڄلوں، مکہ مکرمہ دے بیت اللہ شریف دے اندر ڄل کے اللہ دی عبادت ڄل کے کروں۔ نبی سئیں آہدن، عمر، کیویں ڄلوں؟ تیݙے مالکا بیت اللہ دے اندر عبادت کرݨ ݙیندے تاں۔ اللہ۔ اتھائیں ہݨ ہک چھوٹا جیہا مغالطہ جیڑھا عام لوکیں دی زبان وچ عرض کیتی ویندا۔ پراݨے میاں جی مولوی بݨائی ودن، ساݙے وی ٻہوں سارے، جو اوں ویلے اذان گھڑے وچ ݙتی ویندی ہئی تے حضرت عمر سئیں آئے تے ول اذان مکے بیت اللہ اچ بلند کیتی ڳئی۔ اے ڳالھ کوئی نہیں۔ کیوں جو واضح حدیث پاک کھڑی ہے، معراج آلی رات اے نمازاں فرض تھئن۔ 10 نبوت دا سال ہے۔ اوندے بعد نبی سئیں جݙاں مکہ مکرمہ کنے ہجرت فرما کے مدینہ منورہ ڳئے، مسجد دی تعمیر تھئی تاں ول نبی سئیں مشورہ کیتا، یار لوکیں کوں نماز واسطے کٹھا کرݨ واسطے کیا کیتا ونڄے؟ کہیں نے مشورہ ݙتا، اللہ دے نبی ساݙا دل کریندے کہ اوں ویلے ہک ناقوس وڄایا ونڄے، لوکیں کوں پتہ لڳ ویسی نماز the time ہے۔ نبی سئیں فرمایا، نہ، اے عیسائیں دا طریقہ ہے، میکوں پسند کوئی نہیں، یہودیں دا، عیسائیں دا۔ ٻئے نے مشورہ ݙتا، اللہ دے نبی، اوں ویلے بھا ٻالی ونڄے، بھانبھڑ بھڑکایا ونڄے، لوکیں کوں پتہ لڳ ویسی مسلمانیں کوں جو نماز دا وقت ہے۔ نبی سئیں فرمیندن، یار، اے وی میکوں طریقہ پسند کوئی نہیں، جو اے مجوسیں دا طریقہ ہے جیڑھے بھا دی پوجا کرن۔ ایویں مشورے تھیندے رہ ڳئے، سم ڳئے گھر ونڄ کے۔ ہک صحابی رسول حضرت عبداللہ، اوں نے خواب ݙٹھا جو ہک اللہ دا بھیڄا ہویا فرشتہ آئے اور آ کے اوں ایہے اذان آلے کلمات آکھے۔ نبی سئیں دی خدمت وچ آ ڳیا فجر کوں، اللہ دے نبی، میں ایویں رات ݙٹھے نی۔ ایویں اڄ او حال ݙیندا ٻیٹھا تے حضرت عمر سئیں وی آ ڳئے۔ اللہ دے نبی، میں وی رات خواب ایویں ݙٹھے۔ نبی سئیں فرمیندن، حضرت بلال کوں سݙو اور اوکوں ایہے کلمات سکھا ݙیو، آئندہ نماز کنے پہلے بلال ایہے اذان آلے کلمات آکھسی۔ ایں کنے معلوم تھی ڳیا جو اذان شروع وی مدینہ منورہ تھئی ہے، مکہ شروع کوئی نہیں تھئی۔ اے ایویں گھڑی ہوئی ڳالھ ہے جو پہلے گھڑے وچ اذان ݙتی ویندی ہئی تے حضرت عمر سئیں جݙاں آئے تے ول مکہ وچ اذان بیت اللہ اچ ݙتی ڳئی، اے ڳالھ نہ ہئی۔ اے مدینہ منورہ اچ اذان دی ابتدا تھئی ہے اور تھئی وی ایویں جیویں میں عرض کیتے، اے حدیث پاک اچ واضح قصہ موجود ہے۔ ہاں، البتہ عبادت نہ ہئی اوں ویلے بیت اللہ دے اندر۔ کھلی عبادت مسلمان نہ کر سڳدے۔ حضرت عمر سئیں دے آوݨ دے نال ونڄ کے طواف بیت اللہ دا، نمازاں اوں ویلے جیڑھیاں فرض ہن، بعض روایات ہے کہ اوں ویلے صرف ݙو نمازاں فرض ہن، ہک فجر دی نماز اور ہک عصر دی نماز۔ پنج نمازاں فرض تھئن اوں ویلے جیلے نبی سوہݨا معراج دے اتے تشریف گھن ڳئے۔ حضرت عمر آئن اور مکے دے ڳلیاں دے اندر اعلان فرمیندن جو مکے آلے سݨ گھنو، میں اسلام قبول کر گھدے اور میکوں لک چھپ کے قبول نہیں کیتا۔ ہݨ اگر تہاݙے چوں کوئی بندہ مقابلے چ آندے، او اے سوچ کے آوے کہ او اپݨے گھروالیاں کوں بیوہ کریسی، اپݨے ٻچے کوں یتیم کراوݨ چاہندے، تاں میں عمر دے مقابلے چ آواں۔ حضرت عمر سئیں دے آوݨ دے نال اسلام کوں تقویت مل ڳئی۔ لیکن عقیدہ بݨا کے ونڄ، کتنا بڑی مشکل اچ ہن مسلمان۔ اوں ویلے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے آوݨ دے نال مسلمانیں دی اے مشکل آسان تھی ڳئی، لیکن ساݙا عقیدہ ہے جو مشکل کشا کون ہے؟ اللہ۔ حضرت عمر مشکل کشا۔ جیویں مارکہ بݨائی ودن جو حضرت علی مشکل کشا ہن، نہ۔ مشکل کشا اے صرف میݙے اللہ دی ذات ہے۔ مشکل کشا او ہوندے جیندے اتے، اپݨے اتے کوئی مشکل نہ آوے۔ اور جیڑھا وی انسان ہے، جیڑھی وی مخلوق ہے، سارے دے اتے کہیں نہ کہیں ویلے مشکل، سب کنے وݙی مشکل موت دی ہے۔ اور کل نفس ذائقۃ الموت، کوئی متنفس اینجھا نہیں آیا جیندے اتے موت نہ آوݨی ہووے۔ جیندے اتے موت آوے، او مشکل کشا نہیں ہوندا۔ مشکل کشا او ہے کہ جیڑھا ساری کائنات دا مالک تے خالق ہے، جیڑھا موت کنے پاک ہے، پہلے کنے ہے تے ہمیشہ رہسی۔ اللہ دے پیارے پیغمبر فرمیندن، عمر، فرمایا، لو کان بعدی نبی لکان عمر۔ او لوگو، میݙے بعد نبوت دا دروازہ بند تھی ڳئے، میݙے بعد کوئی نبی تے رسول آوݨا۔ سوہݨے پیغمبر آخری نبی، اے امت آخری امت، میݙے پیغمبر دے بعد ٻیا کوئی نبی نہیں آوݨا۔ اگر کوئی نبوت دا دعویٰ وی کریسی تاں لعنتی تاں بݨسی، کذاب تاں بݨسی، دجال تاں بݨسی، لیکن اللہ دے نبی دے بعد نبی دی حیثیت دے نال کوئی نہیں آوݨا۔ حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمانیں تے موجود ہن، قرب قیامت دے اندر تشریف گھن آسن، لیکن او نبی دی حیثیت دے نال نہیں، بلکہ پیارے پیغمبر دے امتی دے حساب نال۔ آوݨا، تشریف گھن آوݨا۔ جے متاں کوئی سوال کرے جو آہدا نبی نہیں آوݨا، حضرت عیسیٰ تاں آوݨا۔ اللہ دے پیارے پیغمبر ہک موقع تے فرمیندن، حدیث پاک وچ آندے، اللہ دے پیارے پیغمبر ایویں ہک غزوے کنے تشریف گھن آئے، ہک حبشیہ عورت آ ڳئی ہے، آہدی اللہ دے پیارے پیغمبر، میݙی منت آئی، جناب ہوݨی جنگ جیت کے اگر آسن تاں میں ہک ڳاوݨا ڳاوݨے۔ اللہ دے نبی مہربانی فرماؤ، میکوں منت اپݨی ادا کرݨ ݙیو۔ نبی سئیں فرمیندن، اجازت ہے تیکوں۔ دف چاتی ودی ہئی، دف حدیث پاک اچ آندے، دف ایں طریقے دا ہوندے جو ہک پاسوں بند ہوندے تے ہک پاسوں وڄاوݨ واسطے، جیویں نغارہ ٹائپ دی چیز نہیں ہوندی، ایکوں دف سݙیندے۔ اور اوندے اندر کوئی سر تال وی پیدا نہیں تھیندی، بلکہ ایویں وڄا کے دھم دھم دی آواز اوندے اندر آندی ہے۔ او وڄاوݨ لڳ ڳئی ہے تے ڳاوݨ لڳ ڳئی ہے۔ حدیث پاک دے لفظ ہن، حضرت ابوبکر صدیق آئن وی او مائی ایویں ڳاندی رہ ڳئی ہے تے دف وڄیندی رہ ڳئی ہے۔ حضرت علی سئیں آئن، حضرت عثمان سئیں آئن، او مائی اپݨا کم جاری رکھے۔ اچانک حضرت عمر آ ڳئے۔ جوں ہی حضرت عمر سامݨے تھیندن، اوں مائی صاحبہ نے دف کوں اپݨے ہیٹھوں ݙے کے تے آرام کر ٻیٹھی۔ نبی سئیں مسکرا کے فرمیندن، واہ عمر، جتھاں توں آ ویندیں اتھاں شیطان رہندا۔ اللہ، اللہ دے پیارے پیغمبر فرمیندن، او لوگو، جیڑھا راستہ میݙا عمر گھن کے پیا ویندا ہووے، او راستہ شیطان چھوڑ ݙیندے۔ اللہ دے پیارے پیغمبر دے او صحابی یار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کئی فضیلتاں ہن۔ سب توں وݙی فضیلت اے ہے جو نبی سوہݨے دا صحابی۔ اوندے بعد فضیلت اے ہے، تقریباً 24 مقام قرآن مقدس دے اندر زمین دے اتے حضرت عمر مشورہ ݙتے، میݙے اللہ نے تائید وچ قرآن نازل کر ݙتے۔ 24 مقام قرآن مقدس دے اندر۔ اللہ، زمین دے اتے ہی پردہ۔ نبی سئیں دے کولوں آندن، اللہ دے نبی، میݙا دل نہیں کریندا۔ امہات المومنین، مومنیں دیاں مائریں، مومنیں دیاں دھیریں ایویں ونڄن بغیر پردے دے، اور منافق، کافر یا ٻئے لوگ غیر محرم انہیں کوں ݙیکھن۔ میݙا دل کریندے اللہ دے نبی پردے اچ ہوون آپ، میݙے اللہ پاک نے تائید اچ قرآن نازل کر۔ ایویں حضرت عمر طواف نے کریندن، مقام ابراہیم دے نال جیلے آندن، اللہ دے نبی، میݙا دل کریندے مقام ابراہیم دے اتے اللہ دی عبادت کیتی ونڄے ہا۔ اللہ پاک نے تائید اچ قرآن نازل کر ݙتا، واتخذوا مقام ابراہیم مصلی۔ ایکوں جائے نماز بݨاؤ ابراہیم علیہ السلام دے مقام کوں۔ ایویں غزوہ بدر دے موقع دے اتے مشورہ تھئے جو قیدی اساریٰ، جیڑھے قیدی ہن بدر دے، انہیں کوں کجھ فدیہ تے پیسے گھن کوں چھوڑ ݙتا ونڄے۔ اور نال اے آکھیا کہ حضرت علی سئیں، باقی صحابہ، حضرت عمر آہدن، نہ اللہ دے نبی، میݙا دل کریندے پہلی جنگ ہے مسلماناں دی، اور اے ہے یوم الفرقان۔ غزوہ بدر کوں اللہ دے قرآن نے آکھے یوم الفرقان۔ اللہ دے نبی، میݙا دل اے کریندے، جیڑھا کہیں دا رشتہ دار قید اچ آیا کھڑے، او اپݨے رشتہ دار کافر کوں قتل کرے، تاکہ پورے مشرکین دے اتے اے رعب تے دبدبہ ٻہہ ونڄے جو مسلمان ہر ڳالھ برداشت کر سڳدن، لیکن شرک کوں، کافر کوں برداشت نہیں کریندے۔ نبی سئیں باقی صحابہ دا مشورہ من کے آپ نے قیدیں کوں رہا کیتے۔ میݙے اللہ نے حکم ݙتا، میݙا سوہݨا، انہیں کوں تاں مارݨا ہا، انہیں کوں تاں قتل کرݨا ہا، انہیں کوں چھوڑݨا نہ ہا۔ تو کئی قرآن مقدس تے میں جیویں عرض کیتے کہ مقامات ہن زمین دے اتے حضرت عمر ٻولے، تائید اچ میݙے اللہ نے قرآن نازل کر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت، 2، 2.5 سال دا زمانہ ہے حضرت ابو بکر صدیق دی خلافت دا۔ ایویں موت دا وقت قریب ہے، آپ صحابہ نال مشورہ کریندن، یار میݙے بعد خلافت تے امامت کیکوں ݙتی ونڄے؟ آخر کار میݙے اللہ نے دل اچ سٹ ݙتے ہن، ایویں لکھ کے صرف مہر کر ݙیندن۔ مہر کرݨ دے بعد حضرت عثمان کوں سݙیندن۔ آہدن، عثمان، معرکے کوں جمع کرو۔ جمع تھیندن صحابہ کرام۔ حضرت ابو بکر صدیق آہدن، یار میں تساں کنے پچھداں، میں اپݨے بعد کہیں کوں خلیفہ نامزد پیا کرینداں، تہاکوں قبول ہوسی یا کوئے نہ؟ اللہ۔ سارے صحابہ آہدن، امیر المومنین، او اللہ دے نبی دے یار صدیق، ساکوں قبول ہے۔ ایویں دور کنے ہک آواز آئی ہے۔ روایات دے اندر، سیرت تے سیر تے کتابیں دے اندر دور کنے ہک آواز آئی ہے۔ او آہدن، او ابو بکر صدیق، قبول کوئی نہ ہوسی، صرف ہک بندہ قبول ہے۔ صرف ہک بندے دا اگر ناں ہے تاں قبول ہے، ورنہ قبول۔ سیرت دے کتابیں وچ آندے، جݙاں پچھوں دے اتے منہ کر کے ݙیہدن، فہو علی ابن ابی طالب، او حضرت علی ابن ابی طالب ہن، اوہے آواز پئے اٹھیندے ہن۔ حضرت ابو بکر صدیق آہدن، یار، میں جیکوں خلیفہ نامزد کیتے، علی، توں کیکوں منیسیں؟ توں جو آہدیں صرف ہک بندے تے اتفاق ہوسی، باقی تے نہ ہوسی۔ تاں حضرت علی آہدن، او صدیق، اگر حضرت عمر کوں منتخب کیتی تاں قبول ہے، انہاں کنے علاوہ ٻیا کوئی بندہ قبول ہے؟ حضرت ابو بکر تاں پہلے کنے حضرت عمر کوں منتخب کیتی کھڑے ہن۔ اللہ۔ اللہ دے پیارے پیغمبر دے یار حضرت عمر سئیں نے ول ایہو جئی نظام عدل تے خلافت چلائے کہ آپ دے عدل دا مثالاں ݙتیاں ڳئن، لیکن جݙاں قرآن دا معاملہ آویا، حضرت عمر دی سیرت جا کے ݙیکھو، جݙاں قرآن دا معاملہ آویا تے حضرت عمر فوراً جھک ویندے ہن۔ جݙاں قرآن دی ڳالھ آ ڳئی، بس ڳالھ مک ڳئی۔ محبت پیغمبر دا انداز اتنا ہا، انہاں دے دل دے اندر۔ ہک رات مدینہ منورہ دا چکر پئے لیندن ڳلیاں دے اندر۔ اللہ دے پیارے پیغمبر دے عظیم صحابی، 22 لکھ مربع میل دے اتے خلافت ہے۔ ایران فتح تھی چکے، اسرائیل فتح تھی چکے، مکہ مکرمہ کنے گھن کے عراق تے شام، فلسطین، ایران تائیں سرحداں اسلام دیاں، ہر جاہ دے اتے دبدبہ ہے حضرت عمر دا۔ جݙاں مصر فتح تھئے، مصر آلے لوکیں آن کے شکایت کیتی ہے، سئیں ہݨ گرمیاں شروع پیاں تھیندین، ساݙی عادت پراݨی اے پئی آندی ہے جو اساں ہک لڑکی کوں دریا کوں پیش کریندے ہیں، بݨا سنوار کے، ڳاہݨے ڳٹے پوا کے، جب تک او لڑکی اساں دریا دے اندر نہ سٹوں، اس وقت تک ایندے اندر طغیانی نہیں آندی۔ ساݙے کھیت خراب نہیں تھیندے۔ ہݨ تاݨی تاں ایویں کریندے رہ ڳئے ہیں، ہݨ تہاݙی حکومت ہے، ݙسو کیا کروں؟ ہݨ تاں مسلمان آکھیا، تساں ہݨ کیا کیتا ونڄے؟ او گورنر آہدے، یار میں اپݨی طرف کنے کجھ نہیں کریندا، میں خط پیا لکھداں امیر المومنین حضرت عمر دی طرف، جیڑھا کجھ فرمیسن اوندے مطابق عمل تھیسی۔ جݙاں خط آن کے ملے حضرت عمر سئیں کوں، حضرت عمر پڑھدن، پڑھݨ دے بعد ولا جوابی خط لکھدن دریا دو، دریا دو خط پئے لکھدن۔ لکھدن، او دریا، فإن تجر، اگر توں چلدیں اپݨی مرضی دے نال، تاں میں عمر پیا آہداں، فلا تجر، ول نہ پیا چل۔ ساکوں تیݙے چلݨ دی ضرورت۔ اگر توں اللہ دے حکم دے نال چلدیں، تاں میں وی اوں اللہ رب العزت دے حکم دے مطابق خلافت پیا کرینداں، امامت پیا کرینداں، نیابت پیا کرینداں۔ ول میں عمر تیکوں آرڈر پیا ݙینداں، اللہ دی تابعداری کر کے تے چلݨ شروع تھی ونڄ۔ گورنر کوں آہدن خط لکھ کے، جو اے بن کے خط سٹائے دریا دے اندر۔ لکھے نے کتابیں دے اندر، جݙاں حضرت عمر سئیں دا خط ونڄ کے پہنچے دریا دے اندر، او اونویں طغیانی اوندے اندر آوݨ لڳ ڳئی ہے، اور ایجھا چلے جو اڄ تاݨی ولا رکیا۔ اللہ، اے ہن حضرت عمر۔ حضرت عمر رات کوں پہرا پئے ݙیندن۔ ہک گھر دی واٹ پئے گزردن تاں ہک ٻڈھڑی اماں نبی سئیں دے محبت دے اندر اشعار ٻیٹھی آہدی ہے۔ ایویں کن لا کے کھڑن امیر المومنین۔ جیلے سݨ گھدے نے، دروازہ کھٹکھٹیندن۔ ٻڈھڑی اماں دروازے دے اتے آئی ہے۔ حضرت عمر آہدن، اماں پتہ نہیں سنڄاتی یا کوئی نہ، امیر المومنین عمر ابن خطاب آیا کھڑا۔ او آہدن، سئیں تشریف گھن آؤ میݙے گھر دے اندر۔ حضرت عمر سئیں آ ویندن۔ او مائی صاحبہ اپݨے منجی دے اتے، کھٹڑے دے اتے، گدے تے ٻلہاوݨ چاہندی ہے۔ حضرت عمر ایویں چٹیل میدان دے اتے ٻہہ ڳئے۔ ٻڈھڑی اماں پریشان تھی ڳئی، آہدی، امیر المومنین، اے کیا پئے کریندے ہو؟ میݙے گھر دے اندر جیڑھی میں کنے ضرورت دی چیز ہے، جیڑھی میݙے گھر دے اندر ہے، مہربانی کرو، اتھاں تشریف رکھو۔ حضرت عمر آہدن، اماں میں تاں اتھاں ٻہساں، میݙا ہک کم ہے، میݙی ہک حاجت ہے، اگر او پوری چا کرو تے ول میں اتھاں آساں۔ ٻڈھڑی آہدی ہے، امیر المومنین ݙسو، جیڑھی میݙے وس اچ ہے، میں حاضر ہاں۔ حضرت عمر آہدن، اماں جیڑھے شعر پئی آہدی ہاویں سوہݨے پیغمبر دی تعریف دے اندر، اتے آخر دے اندر اللہ سئیں کوں پئی آہدی ہاویں، اللہ سئیاں ݙینہہ قیامت دے میکوں نبی سئیں دے کٹھے جنت اچ مہربانی تے کر، میں عمر دے اتے منت چا لا، ایں شعر دے اندر ترمیم تے کر، اپݨے ناں دے کٹھے میݙے عمر دا ناں ہی لکھ چا۔ اے ہے نبی سئیں دی محبت۔ رات کوں پہرا ݙیندن، کئی مرتبہ پہرا ݙیندے ݙیندے او دور علاقے دے اندر چلے ویندے ہن۔ ہک ݙینہوار ڳئن ݙیکھن تاں ہک خیمہ لڳا ہوئے، ایویں اندروں کنے ہک مئی عورت ہے، ایویں چنگھاڑ دا آواز پیا آندے۔ اوندے ٻاہروں جو آن کنے پچھے نے، خیر ہے، کون ہو تساں لوگ؟ او آہدن، سئیں مسافر ہیں، ایویں اتھائیں رات گزارݨی سے۔ حضرت عمر آہدن، تکلیف کیا ہے گھر دے اندر؟ او جوان آہدے، میݙی گھر والی کلھی ہے تے درد سے، ٻچے ڄاوݨ the time ہے۔ ٻیا کوئی کائنی۔ فوراً گھر تشریف گھن آندن، اپݨی گھر والی کوں آہدن، او جیویں جلدی کر، نیکی کماوݨ دا تیݙا ٹائم ہی آ ڳئے، میں تاں روز ہی اوہدیاں نیکیاں کر کے آواں، اڄ تیݙا وی اللہ پاک نے حصہ رلا ݙتے۔ ایویں کھاوݨ پیوݨ دا سامان چا ݙیندن، اپݨی گھر والی کوں نال چا کریندن۔ ڳئن خیمے دے اندر بھیڄ ݙتے نے۔ آپ بھا ٻال کے مسافر کوں نیڑے کریندن جو بھا سیک بیٹا میݙے کٹھے۔ جݙاں ٻچہ ڄم ڳئے، ڄمݨ دے بعد گھر والی نے آواز ݙتی، امیر المومنین، اپݨے مسافر سنگتی کوں مبارک ݙیو چا جو اللہ نے ایندے گھر دے اندر بیٹا عطا کیتے۔ جݙاں امیر المومنین دا لفظ ہے تو جوان کمبݨ لڳے۔ حضرت عمر آہدن، جوان کمب نہ، ہک تیݙے اتے احسان نمی کیتا، اے میݙا فرض ہے۔ جیلے حکمران ایہو جہے ہوندے ہن تاں ول سکون تے امن کیویں ہوندا؟ اڄ تاں کشمیر دے بارے دے اندر بس بیمار تے پتہ لڳسی، جیویں او کراڑ آہدا ہا تاں کٹینا رہ ڳیا تے کٹینا رہ ڳیا۔ حملہ کریسے تے ایں کر ݙیسوں۔ اور روزانہ ساݙے کل ہی ہک شہید تھئے ساتھی، سپاہی فوجی غلام رسول ناں دا، کل ہی شہید تھئے۔ روزانہ فائرنگ کھڑے کریندن، روزانہ کھڑے مریندن۔ اے بیمار تے ولا اساں ݙیکھسوں۔ اور او ہݨ سمجھی کھڑن جو بس اے سکھݨے جلسے جلوس آلے ہن، انہیں دے اندر اے سکت کوئی نہیں۔ اور حیران اے تھیندے جو ایٹم بم بݨاوݨ دا فائدہ، جیندی ہتھوں حفاظت پئی تھیندی ہے۔ اور حالت ہی بݨی کھڑی ہے ساݙی۔ اصل چیز تاں اے ہے جو جہاد دے نال اے مسئلہ حل تھیوݨا، جہاد کوں اساں چھوڑ ݙتے۔ جہاد واسطے سارے جھڳا کمبدن۔ مولانا مفتی رفیع عثمانی صاحب دامت برکاتہم العالیہ دا کلپ میں سݨے، فرمیندے پئے ہن، احتجاج بھی کرو، لیکن کشمیر اوں ویلے آزاد تھیسی جیلے ہر مسلمان دا جذبہ ہووے جو مرݨ واسطے تیار تھی ونڄے۔ اور جیڑھی قوم مرݨ واسطے تیار تھی ویندی ہے، ول اوکوں روک سڳدا قلت کثرت تے نہیں۔ ہݨ درس ݙیندے ہیں جو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ڈٹ ڳئے حق دے اتے، چوکھے بندے ہن۔ 72 ساتھی شہید تھی ڳئے۔ کیڑھا اے جیڑھا آکھے جو معاذ اللہ حضرت حسین ناکام تھی ڳئے یا شکست مل ڳئی ہے انہیں کوں؟ نہ، شکست، ہار جیت ایں نہیں جو کوئی چیز تے قبضہ تھی ونڄے، اصل چیز ہے جو اللہ دے نزدیک کیڑھا کامیاب تھی ڳئے۔ اللہ دے نزدیک جیویں حضرت حسین کامیاب ہن، اساں اگر اوہو راستہ اپݨیسوں تاں کامیاب تھیسوں۔ ساݙی حالت اے ہے جو مجاہدین کوں ڈھک لیو، مولانا مسعود اظہر صاحب ہن، ڈھک لیو، انہیں دے مدرسے تے قبضہ کر گھنو۔ حافظ سعید صاحب ہن، جماعت الدعوہ والے، انہیں کوں ڈھک لیو۔ او ساݙی حالت تاں ہݨ ایویں بݨی کھڑی ہے نا، شیخ سعدی رحمۃ اللہ علیہ سردی دا موسم آ تے ویندے پئے ہوون کتھائیں سفر دے اندر، اڳوں وستی دے کتے بھونکݨ لڳ ڳئے۔ جݙاں کتے بھونکݨ لڳے تاں ایݙو پتھرے کوں ہتھ مارے تاں او برف اچ ٻدھے پئے ہن۔ پتھر بھئی مارا کتے کوں روکݨ واسطے، پتھر ٻدھے پئے ہن۔ تے پچھے اوں مقام تے فرمائے شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے کہ عجیب ای مردم حرام زادہ، سنگ را بستہ و سگ را کشادہ۔ ایں وستی دے عجیب حرام زادے لوگ ہن، جیڑھی شے ٻدھݨ دی ہئی، کتے انہیں کوں چھوڑ ݙتے نے، جیڑھی شے چھوڑݨ دے ہن، پتھر انہیں کوں ٻدھ سٹے نے۔ جیڑھے چھوڑݨ دے ݙا دے ہن، مجاہدین جیندی وجہ کنے بھارت دٻݨا ہا، انہیں کوں ڈھک ݙتے سے۔ وینا ملک، مراد سعید، چوہدری فواد تے ہݨ ویسن تے کشمیر فتح کر آسن۔ ساݙی قسمت۔ حالات تاں ایہے ہن بس۔ اصل تاں تھیوݨا ہا مجاہدین دے نال اے کم۔ ساری زندگی روم ٻیٹھے، روم ٻیٹھے۔ اگر جنگ ضروری نہیں تاں سوہݨے پیغمبر نے بدر کیوں ڳئے؟ احد کیوں تھئے؟ خندق کیوں تھئے؟ جنگ نہیں بھئی، جنگ مسئلے دا حل نہیں سہی۔ جب تک جنگ نہیں تھئی، او تاݨی کافر نہیں دٻے۔ جیلے جنگ تھئی ہے اور ہمیشہ اوں ویلے تھیندی ہے، جیویں بندے دے اندر بیماری حملہ کر ݙے تے جب تک اوکوں ٹکا نہ ݙیو، نشتر نہ مارو، پیپ نہ کڈھو، یا اگر کوئی اعضا خراب تھی ڳئے اوکوں نہ کٹو، تو اس وقت تک اوکوں تندرستی ملدی نہیں۔ ایں ڳالھوں نبی سئیں فرمایا، الجہاد ماض الی یوم القیامہ۔ لوگو، جہاد قیامت تک باقی رہوݨے، اور جب تک مسلمانیں دے اندر جہاد دا جذبہ ہوسی، ول بھارت کیا ہا، ایندی حالت تاں اوں ویلے ایہو جئی ہئی اور ہݨ وی ایویں ہے۔ انگریز جݙاں آیا، او بھارت دے ہندویں کوں اپݨی فوج وچ بھرتی نہ کریندا ہا۔ بے بزدل قوم ہے۔ انہیں احتجاج کیتا انگریز دے سامݨے سئیں، اساں بڑے نڈر ہیں، اساں بڑے دلیر ہیں، ساکوں نہیں فوج وچ بھرتی کریندے۔ انگریز آکھیا، اچھا ہک اپݨا تکڑا بندہ ڳول آؤ، جیڑھا اساں اوندا امتحان گھنسوں، اگر او پاس تھی ڳیا تاں ول اساں تہاکوں اڳوں تے فوج وچ بھرتی کریسوں۔ پر انہیں اپݨا ہک نڈر بندہ، طاقتور، دلیر، اوندی تربیت کیتونے، بݨا سنوار کے گھن آئے۔ انگریز نے اوکوں کوں ٻلہایا کرسی دے اتے، اور اوکوں ہک وݙا سارا پٹکا تے اتے طرہ اوکوں لوا ݙتونے۔ تے حکم ݙتا ہوں کہ بھئی ای فائر مارو، ایندے طرہ چٹیجے، ایکوں آپ کوں نہ لڳے۔ جیلے اوندا طرہ چٹیج ڳیا تو جوان اوویں آکڑیا ٻیٹھا ہوئے۔ جیلے ݙو ترائے فائر ایویں چلے تو نہ ڈٹھا بندہ آکڑیا ٻیٹھا ہوئے۔ سارے تاڑیاں مار ݙتا، ݙٹھے ویسی اساں آہدے ہاسے ہندو بڑے دلیر ہوندن۔ اوکوں آئے بھی ہاں ٹھیک ہے، توں ہݨ کامیاب ہے، اٹھی ہوئے کیویں اٹھاں، میں تو دھوتی تاں بھری ٻیٹھا۔ تے اے تاں او قوم ہئی، انہیں کوں تاں دھوتی دھلائی دے پیسے ݙیوݨے پوندے ہن۔ لیکن اڄ مسلمانیں کوں کشمیر دے اندر کوہیندے کھڑے، ان دی وجہ کیا ہے؟ جو اساں مسلمان ناں دے رہ ڳئے ہیں، جہاد کنے ݙرݨ والے ہیں۔ اور جنہیں دا ذکر کریندے ٻیٹھے ہیں، انہیں دے تاں زندگی جہاد تے گزریا۔ اللہ اکبر۔ حضرت عمر دعا ٻیٹھے کرن، اللہم، اللہم ارزقنا شہادۃ فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اے میݙا اللہ سائیاں، ہک تاں میکوں موت ݙے، لیکن جیڑھی موت ݙیویں عام بسترے دے اتے نہیں، شہادت دی موت۔ اللہ۔ سوہݨے پیغمبر فرمائے کہ جیڑھا بندہ پوری زندگی شہادت دی تمنا نہ کرے، جݙاں اوندے اتے موت آسی تاں منافقت دی موت آسی۔ اللہ۔ اللہ دے نبی دا یار دعا پیا کرے تے اللہ سائیاں، جیلے موت ݙیویں، ݙیویں وی شہادت دی۔ لیکن اللہ سائیاں، میݙا ٻاہروں ونڄݨ دل نہیں کریندا، اپݨے شہر دے اندر موت ݙیویں۔ صحابہ آہدن بڑے حیران تھی ڳیاسے، حضرت عمر دی کیجھی دعا ہے؟ اے لیکن اوں ݙیہاڑ پتہ چلے، فجر دی نماز تے پئے پڑھیندن حضرت عمر سئیں، ابو لؤلؤ فیروز مجوسی لعنتی ایرانی حضرت عمر دے پچھوں صف اچ آن کے کھڑا تھی ڳئے۔ جݙاں تکبیر تھی ڳئی ہے، حضرت عمر تکبیر تحریمہ آکھ کے ہتھ ٻدھن، او ظالم اڳوں دے اتے ودھ کے حضرت عمر دے اتے ست خنجر دے وار کریندے۔ حضرت عمر سئیں زخمی تھی کے مصلے تے آ ڳئے۔ اور حضرت عبدالرحمن بن عوف اڳوں دے اتے آ کے نماز مکمل کریندن۔ نال اے مسئلہ پئے ݙسیندن کہ لوگو، عمر بعد وچ، اللہ دی نماز پہلے۔ اللہ اکبر، جیڑھی نماز کوں اہمیت نہیں سے پئے ݙیندے۔ پڑھ گھدی تاں پڑھ گھدی، نہ تاں خیر سلا ہے۔ حضرت عمر سئیں زخمی تھی کے مصلے تے، صحابہ نے نماز مکمل کیتی۔ نماز دے بعد جݙاں اوکوں پکڑݨ لڳدن تاں اوہو خنجر آپ کوں مار ݙتے۔ جݙاں آپ کوں ماریس، خودکشی کر گھدی ہس، نشانی بݨ ڳئی ہے۔ قیامت تائیں جیڑھا عمر دا دشمن ہوسی، اپݨے آپ کوں مریندا رہ ویسی۔ اڄ وی حضرت عمر دا دشمن کٹیندا پئے اور قیامت تک کٹیسی پیا۔ ہک بندہ ٻیا کہیں کوں مریندا پیا ہووے تاں لوک چھڑویندن، ترس آندن۔ جݙاں ہک بندہ اپݨے آپ کوں پینی پیا ہووے یا ݙوجھے پیا مریندا ہووے تاں لوک آہدن کوئی غلطی کیتی کھڑے تاں مریندا پئے۔ حضرت عمر 26 ذی الحجہ زخمی تھی ڳئن، گھر دے اندر آ ڳئن۔ ایویں کھیر گھنن پلینن، جݙاں پلائے نے پیٹ دے ذریعے واپس آ ڳئے، پتہ لڳ ڳئے ہݨ زندگی وفا کریندی۔ اوں ویلے آپریشن تاں نہ ہن، ٹانکے لڳ ونڄن۔ اپݨے بیٹے حضرت عبداللہ بن عمر کوں سݙیندن، او عبداللہ، میکوں محسوس تھیندے میݙی زندگی دا ویلا مکدا پئے۔ میݙی زندگی دی آخری خواہش ہے، میں اوں جاہ دے اتے دفن تھیوݨ چاہنداں جتھاں میݙے پیغمبر مٹھے مدنی کریم تے حضرت ابوبکر صدیق آرام فرمائے۔ اے چونکہ جگہ ام المومنین صدیقہ عفیفہ طیبہ طاہرہ امی عائشہ دی، لہذا ونڄو، انہیں کوں ونڄ کے میݙے سلام عرض کرو تے ونڄ کے ݙسو، ابا سئیں دی آخری خواہش ایہا ہے، اگر اجازت چا ݙیو۔ حضرت عبداللہ بن عمر آندن، دروازہ کھٹکھٹیندن، اماں سئیں روندیاں ٻیٹھن۔ حضرت عمر دے غم دے اندر حضرت عبداللہ ایویں عرض کریندن جو اللہ دے پیارے پیغمبر دا یار حضرت عمر ایں ڳالھوں ابے سئیں میکوں بھیڄے، اگر اجازت ݙیو چا۔ اللہ۔ اماں رو کے آہدن، عبداللہ، اصل دے اندر تے جگہ میں اپݨے واسطے رکھی ہئی، لیکن میݙا عمر میکوں اتنا پیارا ہے، بھلا او ڳالھ وی اماں کوں ضرور یاد ہوسی، جݙاں نبی سئیں دی گھر والی امی عائشہ تے بہتان لڳے، صحابی کہیں نے کئی مشورہ ݙتے، کہیں نے کئی، ایہو حضرت عمر تاں تلوار چا کے کھڑے تھی ڳئے، آکھݨ لڳے، اللہ دے پیارے پیغمبر، کہیں دا مشورے گھنݨ دی ضرورت نہیں، جݙاں اے اللہ نے تہاݙا نکاح کیتا ہا، ول فیصلہ وی اوہو کریسی۔ اماں کوں ڳالھ یاد آئی آسے۔ اڄ او عبداللہ ونڄو ابے کوں آکھو اجازت ہے میݙی طرف کنے۔ حضرت عمر کوں آن کے ولان کے آہدن۔ حضرت عبداللہ جݙاں ݙسیندن، حضرت عمر آہدن، میݙا بیٹا، نال ݙوجھی ڳالھ وی میں عرض کرینداں۔ جݙاں میݙے اتے موت آ ونڄے، جنازہ تھی ونڄے، تیار کر کے پنجویں دروازے دے اتے ونڄ کے رکھائے، وت ولا اجازت گھنائے۔ ہو سڳدے متاں میݙی زندگی دے اندر، کیونکہ بادشاہ امیر المومنین آ، ہو سڳدے میݙے دبدبے دی وجہ کنے انہیں اجازت ݙتی ہووے، دل انہیں دا ارادہ نہ ہووے، تے جݙاں میں دنیا دے اندر ہوساں کوئے نہ، ول میݙا ݙر انہیں کوں ہووݨا نہیں، وت ونڄائے ولا اجازت ملے تے تاں دفن کرائے۔ اللہ۔ اور باقی دفن تھیوݨے ہن، کیوں جو سوہݨے پیغمبر اے وی ݙسا کے ڳئن۔ ہک ݙیہاڑ مسجد نبوی کنے پئے آندن، اللہ دے پیارے نبی، ہک ہتھ مبارک حضرت ابوبکر صدیق دے اتے، ٻیا ہتھ حضرت عمر سئیں دے اتے۔ صحابہ کرام مسکراندے ݙیہدے ٻیٹھن۔ نبی سئیں فرمیندن، میݙے یارو سݨ گھنو، ہکذا نبعث یوم القیامۃ، ݙینہہ قیامت اللہ سئیں ساکوں ایویں اٹھیسی۔ اللہ۔ حدیث پاک وچ ہے، میں اڄ حدیث پڑھدا پیا ہاں، بخاری شریف، ترمذی شریف دی حدیث ہے۔ نبی سئیں فرمیندن، سب توں پہلے جݙاں محشر دا میدان قائم تھیسی، میں قبر مبارک وچوں اٹھساں، اور اوندے بعد حضرت عمر، اوندے بعد حضرت ابوبکر، حضرت عمر، اور اوندے بعد اہل بقیع اٹھسن، اور اوندے بعد مکہ تے حرمین دے درمیان میں آساں اور سارے جیڑھے مسلمان ہن میݙے کٹھے اٹھسن۔ اور اے نبی سئیں دے کٹھے آرام پئے کریندن، ایں کنے اے وی معلوم تھی ڳیا، جیلے بندہ دفن کریندے میت کوں، تاں ہک قرآن مجید دی آیت پڑھی ویندی ہے، ومنہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخریٰ۔ جیندا مطلب اے ہے کہ میاں توں اتھاؤں ڄمیا ہاویں، وت اتھائیں ویندا پئیں، وت اتھاؤں اٹھیندڑیں۔ علماء مفسرین لکھدن، ایں کنے معلوم اے تھیندے کہ بندے دے ڄمݨ دے ویلے جیڑھی مٹی دا حصہ ہوندے خاک دا، اوں بندے دا خمیر جتھاں پیدا تھیندے، مرݨ دے بعد وی اتھائیں ولا پہنچدے۔ معلوم تھیندے جیڑھے خمیر پاک دے نال سوہݨے پیغمبر دی پیدائش تھئی ہے، اوں خمیر پاک دے نال حضرت ابوبکر دی پیدائش تھئی ہے، اوں خمیر پاک دے نال تھئی ہے، ولا اوں جاہ دے اتے پہنچن، ݙینہہ قیامت دے اللہ دی دربار وچ ولا کٹھے تھیسن۔ اللہ اکبر۔ تو حضرت عمر 1 محرم کوں شہید ہے اور 10 محرم کوں شہید ہے نواسہ رسول، جگر گوشہ بتول، نبی سئیں دے لاݙڑے نواسے۔ اتنا پیار ہا میرے پیغمبر کوں جو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے تھوݙے مبارکاں تے بسا اوقات آپ اپݨا منہ بند آندے جمعے انشاءاللہ ایندا بیان کریسوں۔ آخر دے اندر عرض ہے کہ اڄ تہاکوں ایں ڳالھوں اتھاں سٹی آلے ہن اتے وی ٻلہائے سے جو اتھاں نہ کلینہ سے۔